وآتوا اليتامى أموالهم ولا تتبدلوا الخبيث بالطيب ولا تأكلوا أموالهم إلى أموالكم إنه كان حوبا كبيرا. دعاتف دوس بمخ واتقوا واتقوا بان امور انتظامية شوروش بس دریا عنوان دے منع عن اکل اموال اليتامى ظلما. معلوم نہ دے یتیمانوں پر ظلم سرم اخرے. دری قسم کمزوری ذکر کی معاشرہ کے. یو کمزوری سے بھی یتیمان الکان جی نہ کہ بل کمزوری سے زنانا بل کمزوری سے خمق الخلق. ذکر یہ دریوڑ حالات بیان نہیں جاتا دریا احسانات وہ ڈیر کمزور ہے بکی یتیمان دی کر دریا اور جندی حکم مخ کے راوڑی دری جملے بائے کی ذکر کری. اول جملہ کی یتیمان و دلائمان سپارل. دویم جملہ کی رائے تبدیل حرام. درم جملہ کی رخ پر زان سرا گڑا الحرام وڑل حرام ورکوئے یتیمان و تدائمان. دیسا مطلب یتیم مال چاول اور کہ وہ خراب بے کی کر دلی دو مقصد یو خور کوئے اگی تدائی مالونا مانا دا پار خرچی خرچ بے کوئے سیشی دا محتائی خوراک و سکاک و لباس دارو وغیرہ مال تا سر رہے پاگے خرچ بے کوئے گا دے بانے داغ تربیت کو لبینا ذکر آم مخ کے روڑا فدوائے مانے دام دور کوئے تیمان تدائی مالونا کلچ بالغ شیئیم اب رس تو بیاوئی فتفعی رہم اموالا ولا تتبدل الخبیث بالطیب. ددال الخبیث دے حرام الطیب دے حلال. دویم مانا الخبیث دے ردی الطیب دے عمدہ قیمتی. خدا یو مانا بلے دبارہ مستلزم دبائے داسی نہیں جائے دے اسڑی کو تربیت کی یتیم نے یتیم نے راہ مال لیں اعمال کی دیو لگی کرا کرا سے زان لڑاوالی اور ردی اغل اور کی داسیو کی ندا سے اکڑل جو حرام شیر آواز تو حلال اندر کزان تبدیل ہو گیا کما خل لے. لا تبدل الخبیث ماخ لے تبدل کی الخبیث دے داغستن دی بت طیب کی بے داور کول لی ماخ لے تاسو حرام مال پبدل دا حلال کی ایم دمال لے تیمنا تب تیری با پکی نہ کہ اخپل مال وائس نہ بدلے. دریم نا ایم قرآن رائی مالونا دخپل مالون سرگڑوارم الہ کلپ مان دا معراجی حروف جر پیوم مانو راجی اگر اس برائشی ما یدہ کی الہ المرافق الہ المرافق سے الہ الکعبین مان معا دیئے کی دا مصدنی چی اختلاط منا دے چی بیا سکوئی چی دا اختلاط کو بسور بقرہ کی جائز کرو کیا دا منسوخ شو کہا منسوخ شو نظر اکل منا دے اکل حتی ویلی اختلاط جائز دے کو فساد بنا کوا ہے تتم داوی دا اختلاط کئی ولی دا پار دا خوراک دا ظلم نے مخرے رائی مالنا گرد خپل مالونو سران دا گڑول نے اور ہیلے جوڑا کی کر انہو ضمیر دے ہر واحد دوارو تراجے
یقیناً دا تبدیل او دا عقل ہر واحد دا دے گناہ غٹ خوب تحوب اصل کی زجر تو یہ زورانا غٹ گناہ کی ڈر زورانی کا خوب اولے ہوئے اس بنے انہیں دیکھ نقطہ دا یا خدا اللہ گناہ گاری یا خود صحیح جدا دا سے سڑے پا معاشرہ کے امبت کاری خلق و تزورانا ورکی چھ صدم و یتیمان و مال خوری سے ظالم ہے دا لفظ سے گوئے خوب بند وَإِنْ خِفْتُمْ أَلَّا تُفْسِدُوا فِي الْيَتَامَى فَانكِحُوا مَا طَابَ لَكُم مِّنَ النِّسَاءِ مَثْنَى وَثُلَاثَ وَرُبَاعَ دا دویم امر دے دویم قانون نہی دا ظلم دا نکاح دا یتامہ ہونا دا گیا غیر یتامہ دی یتیمان جی نکو سر رب نے کہا کہ دائی پر نفس بانے ظلم نہ مکوائے ندار عام زنانوں بانے ظلم مکوائے مخ کے ذکر شداغی معلومہ دل تو ذکر کی رائے نفس نہ یتاما جمع یتیم و یتیم تندوار راجی مخ کی یتاما سو عام ہو ناری میں ہو کر علی کی گجی نہیں دت یتاما اور خاص سے جن کو بورے دلیل دفن کے ہو خوف مکم ویلو خوف اصل کے علم دا مستقبل دائی کہ راتون کی اوشے خطرناک و تمالمی خطرناک کئی مان دا علم پکی ہاں خیر کو احتاس و دلے ناش انصاف و نکڑے شہ بواز یتیمانوں کے یتیمان جن کو کے انہوں نے کہا کہ دائے سرائے چھ حلالی تا سلا دنو رو زنانو نچی یتیمی نہیں دو دو دے دے و سلو سلو آیت کی یو خو عبارت النسی عبارت النس دائے دا ظلم دا یتامو نظام ساتھ ہے مقصد دائیت بدائی صوف دویم عبارت و نس دارے حلال و زنانو سر نکاح کوئیں چی نکاح جائزی دریم مرتوئی بیا اشارت و نس اپر نکاح کی بیا تعداد سر دعا و دیو سلو پاول کی و اشکال دے اوزار ان خفتم اللہ تفسدو فی الیتامہ دا شرط فن کی ہوئی جزا ہے دا شرط و جزامینس کی سے مناسبت پکاری کا دا دس مناسبت تھے کہ یہی گئتا ہوں تو دا ظلم دا جاتا ہم اونا نظام دا وعدہ ہو کے دس مناسبت شو وعدہ سڑے دا ظلم نہ بچ کی دا سوال عائشہ رضی اللہ عنہا دا پیشو اغب و قرآن دے رکھ پہ دا ناغے والے جواب کی ہوئی دے دا مطلب دیو سڑے دیو یتیمی جنہیں کفالت کی فدا سی جی مثلا دلے نکاح جائزی تھوڑے لوری مثلا ماما لوری دے گواری چھ ددا پا نکاح وانے والم لیکن وہ سرو سردائی چھ انصاف و سرانہ کی دیو جنہیں کو خیئے چھ سباب ظلم کی چھ دے تپوسا سم سبنیشتا نبیا فن کی خو ماتاب لکم من النساء النساء کی غیر الیتا دا طالب نام احدی ارکلائش یتیمی جنہ سرات نکاو کے ظلم در نکی دو دے ظلم نظام ساتھا و دے غیر یتیمی سر نکاو کے کا مناسبت داشت کہ یہ گئے تا سوچ انصاف نشے کو لے پوار یتیم جنہ کو کے کلچ نکاح سرو کی دیو جنا دائیر دی پدائی ساتھ مکو آنے کا بلکہ نکاح کے رائے سرائے شحلالی تاسو لردن و روزنان اونان فاو یتیب و بمانے احل راج حلال
دویم ارتباط بازی میں فصیل انداز کر کرے جو سڑی بات عرب جاہلیت کیا طریقہ دا حرو سرے نکاح بے کو سے اختصار ہے نا سلورنا شپگ لس پور بے اکڑے اگر اب انصاف نہ کہو بکی ظلم بے کو آدھی خواب بے یتیمان بانے بے دا ظلم نظام ساتھ وی بے پہ یتیم بانے ظلم کولنا رواری یو جانب تے ظلم نظام ساتھ بل جانب تے ظلم کو پنور زنانو بانے اللہ اس دلی تشبیح علیہ سر اور کی کہ کا ہے تا سوچ انصاف نشے کو لے پوال تی مزانو کی نذان یرو کہ دا ظلم نہ پنور زنانو تا سر تقدیر کی نادان سے نے کہو کہ دا حلال زنانو سر صرف دعا ہو رہے ہو سلور و پوری سے آتما کوائے زیاد جی خام خا ظلم مدن کی دل پہ تعداد مقصد اگرزاؤ دپار دف ظلم یو گناہ تو گناہ دے بدم گناہ ہوا ہے کہ یو ظلم نظام ساتھی بل ظلم نظام ساتھ ہے سلور نزیات ودن خزم جمع کو نکاح کی یقیناً بیا عدل نہ شکول ظلم بکے سلیم دا ہمدان مختلف آزاد بجاہلیت والوں کی یتیم الگ یا یتیم جینے یتیم جینے سر بدی انصاف نہ کہو سو کی تو تپوس تھی ہاں کل بے چپنی کا بانے واسطن بیا ہوئے خزم عشو کر بیا بے کو سر انصاف بیا رب دارے کتا سوئے رہ گئے انصاف نے شہ کو لے تھی مان جی نے کو سر مخ کے دنے کا نا نکاح کے دائیں سر ایسے حلالی تاثر زنانو زنان و یتیم و نام کلے چھپائے حالت کی چتاؤ سے نکاح نہیں کڑی ظلم دن کی ظلم نظام بچ کا کہا نکاح سرو کا بس انصاف کو عادل کا فن کہو ماتاب لگم لکم من ہن کدا زمیر دے مخ کی یتام تراجی میں من ہن بے ویل منکرین حدیث ہوئی کا ظالمان دے آیت کی دعوت در دے چی یتیمی جی نہ کہے سڑے تر سلور بولے چی عام خد سلور بولے نشی کولے نہ تو چاہے مکھ پتہ آیا وہ در سے منن نے سا ہوئے اللہ الفاظ بے فیرے کو ہے ماں ہم نساء آنے کو دے عطا مونا بلکہ نساء اکثر وہ لکھی بالغ ہوتا غیر الیتامہ حکم یتامہ غیر یتامہ تلت شامل لے چداغین دوم کو لیشی دریم کو لیشی سلورم کو لیشی پدی شرط چی حلالی دے تام نحویان عدل ہوئی عدل اور انصاف والے نہ کرے عدل مانے اور عدل عمرو معدول دے دا عامرن مسنا معدول دے دا اسنان اسنان اسنتان اسنتان سلاس معدول دے دا سلاس سلاسنا ربا ماخوذ دے معدول دے دا اربا اربان اور پڑے کہ تکرار زمانہ یہ ہو تکرار لفظ نہیں اور تکرار زمانہ ہم صرف تاکید دبا رہے ہیں عادل اصول دارے مسنا دو دو نفسی تاکید لے رہے دا ددیات ساتھ بھرے اور دریو دریو سلورو سلورم دا ددیات ساتھ دا خود جہلان اتاری چی دعا دعا دا سلور شل دریو درے ندا پکشن لسوے سلور سلور ندا لسوے تو انتہائی چاہیے گی اب عربیت نہ خبر نہیں قرآن عربی کتاب دے
دیو جندی لباربیت طریقہ وانی باربیت طریقے مناسب ب تفسیر کے دا قول ہونے انتہائی جاہلان قول ہے. دا قول چی وہ دا پار دا جمع دے نو دعا درے و سلور دا جمع قول ہے دا باری شیگان قول لے نہ پوری اجازت شتوائی دا قول مردود دے باب دا عدد کی وہ دا جمع دا پارا نہیں کئی نو بس پیو دے بے ویلے گا چی یو نتر نہ پوری کوائی ہاں اس میں عدد سرے ہو لے راوڑ اس میں عدل جو ہوتی پر اس رے ہو لے راوڑ داسی والے نہیں چیز نتانی وہ سلاس و اربان دی کے حکمت شرعی ہو رہے آگے امام بخاری پائے پوشے انقل راوڑے او الا تجاوز العرب الربا عرب پخپل لغت کی پخپل لغت کی دروبان تجاوز نے کہی مانے پباب دا عدل کی وزن فعال کے صرف سلاس و بروبا کے استعمال ہی خماس و سداس کے نئے استعمال ہی چاہے نقل کرے داس مئی وغیرہ نہ ہو شاز ہی کرے شاز باب دا عدل کی دروبان برا نشد لے نشد دین اور دریش بنے سلور نہ زیادہ اڑ جائز نے سر کار بڑے ویلے نہ سمکان کے اجازت بوشی سلور نہ مر پین دو خدا سے اس میں عدد اراڑ بواب عدل کی چبرا دسراڑ ذکر کی نہ خما صرف نے ذکر کی دلیل سے بحسر دسلور وان چونکہ مقصود بے مقام کی مقصد دانے سیدھے ابتدان گڑے کھڑے ہو گئے مقصد اصل کی دفع ظلم کا اور ظلم پا وقت کی رائے سے ڈیری سی کر ڈیری ردی جملہ کی ذکر تعداد میں شوروں کا مسنا و سلا سوروں کا دار مدار دا آیت اصل کی بخوف بانے رہے ظلم بانے رہے ذکر اور پسی ہوئی فہم خفتم اللہ تعالی فواہدان کئی ارے گئے تاسو دا ظلم کولنا پرے گڑوں کی جن صاف انشے کولے گائے یو نکاو کے ریوے سران اکتفاو کے سر پویا ازار او ما ملکت ایمانکم یا اکتفا کوئے پائے چھ ساسو خلاسون مالکویم خلاسون مالکی مانے ستا پخپل وین زرہ لیکن نکاح شرط نہ دے ہم پردے وینزے نہ پنی کا بن بیا رستے سے وہ چخپلی بائک میں تعداد نشتا لیکن سوچی نہ غیر سے رہا ان خف تم دلیل بڑے بانے چدار و مدار اصل کی بے انصاف باندھے سڑے زان مکن اتری کہ انصاف کولشی نو ٹھیک دے اجازت دے چگانے خدے ہو کی کلشی نشی کولے مدھے ابتدان پکاری چی واحد دتن مانے اکتفا ہو کی فاللہ علم نے بخبل بندگانو باندے آسر جی بندہ نارینا طاقت دسلور لرلشی ذکر والی اجازت برکے رخصت لیکن معلق رخصت ذالکاتنا لا تعلوم عام اکثر چی ظلم بنائی کنا سے کوئی ذالک داتا دا چمگل دا حکم چی ہو کو داڑے قریب دے دیتا چیتا صبح ظلم نہ کوئے عالی علو عام آن رج بمانے مالا میلان مالا جارا ظلم کول کلائل آل اولو راجی بمانے درنیدل کل راجی آل بمانے افتقرا غریب کی دل افتقارو
غربت کل اعلی بمان غلب راضی اشتد دمانم راضی ادا ٹول دی مقام کی اوسط راضی کی دا سلوری دا تاوی او انصاف خبر ہے اکلان دا اولی دیر قریب دا دیتا چی تاسو با ظلم نکوئے تاسو با یو طرف تک اگئے گئے نا پا تاسو با درموالی نرازیم فقر من نرازی بازو ایری دیتا مانا دا قریب دا دیتا اللہ تعولو چی ستاسو بال بچ بند دیریم ایو عالی عوضی ومانی کسور العیال مفسرین کویلی اس وقت جدا نیت ویلی نیت دائی سو عیال پاسل لغت کی بوجھتا ہوئی کر بال بچتا نہ ہوئی اب حروف سلارا لاہل عیال آل اصل کی بوجھتا ہوئی بال بچتا عیال ولی ہوئی دائی بوجھ پخام پبلاروانی کر رچا مانا کرنے لگے ابن کثیر وغیرہ نال مانس کسور العیال عمان دانے سے بال بچ بڑی دی عیال من بوجھ دانی دیر دیتا چاس بوجھ بن ڈیری ارس تو منصوبہ بندے ملیاں گور دا دلیل لے بڑے وانے چی بچی مڈی روایا تھا زال کا نالا تعلوم دا سلو پوری دلی جان ورکت پارا چسا سو لار دیر نشیم قرآن ہوئی چی منصوبہ بندی کا ہے بچی مڈی رہا ہے دا درو ہوئی یو پار تفسیروں خطاشی چی چار عالمانا پا کسر دلائی آل کرے دا دا عالمانا دا باب فعال تعیلو دے عال یعیلو باب افعال دے میں دویا مدار چی زامیر خلق دوایا کنا ہاں سلور پورے ہوگا نا چی بچی سما ڈیری سلور نہ ڈیر سی افان اور مکا ہوگا نا دیا ہونے بھی بھلے سلور کم دا سوال بچ کم کہے بھلے کم پابندی کی رہے منصوبہ بندی کی رہے دا تحریف بھی دا اللہ کتاب مقصد آیت کریم سو ظلم نہ زنانہ بچ کول کہ یتیمیوں کے غیر یتیمین چپائی ظلم رانش معاشرہ کی زنانہ کمزور رکھا وات النساء صدقاتن نحلا فانتبن لکم ان شئ منہ نفسا فکلوہ لی امریان